زرمبش۔ 5 فروری 2020، چارشنبے۔ حالاں گوشداریت چہ ریڈیو زرمبشا۔ درستاں پیش رودرتکی بلوچستان۔ بلوچ نیشنل موومنٹ ءِ بنجاہی جارکش ءَ شہید پروفیسر ارمان لونی ءِ پجیگ ءَ پہ مردمی زندمان ءِ سربلندی ءَ دیمونی دئیوکیں درسیں شہید ءُ جہدکاراں دروت ندر کنان ءَ گوشتگ کہ شہید ارمان لونی ءِ سالروچ ءِ درگت ءَ چہ پشتون پانکیں زرمبشت ءِ نیمگ ءَ لندن ءَ زہرشانی کنگ بیتگ۔ اے زہرشانیانی تہا پہ ہمدردی ءِ درانگازی ءَ گل ءِ باسکاں بہر زرتگ۔ زہرشانی مچی ءَ بی این ایم یو کے ہنکین ءِ کماش حکیم بلوچ ءَ تران کرتگ ءُ گوشتگ، ارمان لونی ءِ کوش زانت ءُ زانش ءِ کوش انت۔ آئی ءَ پی ٹی ایم ءِ راہشون منظور پشتین ءِ دزگیری ہم ایر جتگ ءُ اے کارپد مہترہندی ناشرکاری لیکتگ۔ بولان ءَ نپت ءُ گیس شوہاز کنوکیں بولکی ءِ سرا شامیر لٹ ءَ ارش بیتگ۔ ہمے پیم بولان ءِ دمگ شاہرگ ءِ ہند زردآلو ءَ ہم پاکستانی لشکریانی پانگسی ءِ سرا بیڑ برگ بیتگ۔ چہ اے ارشاں دژمن ءَ جانی ءُ مڈی ءِ تاوان بیتگ۔ بلوچ لبریشن آرمی ءِ جارکش ءَ اے ارشانی ذمہ واری منتگ۔ بی ایل اے ءِ جارکش جیئند بلوچ ءَ گوشتگ، سرمچاراں شامیر لٹ ءَ نپت شوہاز کنوکیں شرکت ءِ کارمندانی پانک جنے ٹک تیر ءِ سرا کشتگ۔ دومی ارش شاہرگ ءِ ہند زردآلو ءَ پاکستانی لشکریانی پانگس ءَ کنگ بیتگ۔ چہ دومی بیڑ ءَ دو دژمن مرتگ ءُ دو ٹپی بیتگ۔ جارکش ءَ گوشتگ کہ کسا بلوچ مڈیانی پلگ ءِ موکل دئیگ نہ بیت۔ پلپانچی کار ءُ زورگریں لشکر ءِ سرا ارش برجاہ مان انت۔ پاکستانی لشکر ءَ چہ ڈیرہ بگٹی ءِ دمگ سوئی ءِ ہند اوچ جروار ءَ شدو ءِ نندا بگٹی نامیں مردمے آوار جتگ۔ چہ مچ ءَ 21 مئی 2018 ءَ آوار جنگ بیتگیں عبدالحئی کرد ءِ کہول ءَ چہ واکداراں دزبندی کرتگ کہ عبدالحئی بے میار انت، پمیشکا زیت یلہ کنگ بہ بیت۔ اگاں آئی ءَ میار پر انت، گڑا آمیدگس ءَ پیش کنگ ءُ راہبندی ڈک پیلو کنگ بہ بہ انت۔ آئی ءَ ابید ءِ آمیدگس ءِ پرمان ءَ آزارجاہاں بند کنگ مردمی اگبالانی لپاشگ۔ چہ کوہلو ءَ لڈ ءُ بار کرتگیں مردم واتر بئیگ ءَ انت۔ چہ بلوچستان ءَ وانڈو بیتگیں ٹکانی تہا مری ٹک ءِ شاہڑ لوہارانی ءِ چیر شاہڑ سوڑیانی، شاہانزئی، میردوستزئی، سومرانی ءُ پیتاپی ٹکانی لہتے مردم ہوار انت۔ اشاں سال 2005 ءَ دمگ ءِ جاورانی نگیگ بئیگ ءِ بنیاد ءَ چہ بلوچستان ءَ لڈتگ ءُ سندھ ءُ پنجاپ ءَ بندرش کرتگ۔ کاہان ءِ نندوکیں عمر ہان، دودا مری، جاوید مری، عبدالرحمن مری، مرز ہان مری ءُ نور ہان مری ءَ اے درگت ءَ وتی روتاکی درشانی ءَ گوشتگ، لڈ ءُ بار کرتگیں بازیں مردم وتی بنکی ہنکیناں واتر بئیگ ءَ انت، بلے کاہان ہنکین ءِ ہند جنت علی ءِ نندوکیں سدانی مردم دنیگت پہ وانڈوی زند گوازینگ ءَ لاچار انت۔ آیاں چہ واکداراں لوٹ کرتگ کہ واکدار 15 سال ءَ وانڈو بیتگیں لوہارانی ٹک ءِ مردماں پہ آیانی دوبر آبادکاری ءَ کمک بہ کن انت۔ بلوچستان نیشنل پارٹی مینگل ءِ بنجاہی پتر ءِ نیادے گل ءِ جاگیر کماش ملک عبدالولی کاکڑ ءِ پاگواجہی ءَ بیتگ۔ بی این پی مینگل ءِ اے ردا شکساتگیں روتاکی درشانی ءَ گوشگ بیتگ، گچینکاریاں پد گوں تحریک انصاف ءَ شش دانکی مسامے کنگ بیتگ۔ اے ششیں دانک پہ بلوچستان ءَ مزنیں ارزشے دار انت۔ اگاں ہمشانی ردا گامگیج زیرگ بہ بیت، بلوچستان ءِ پدمنتگی آسر بئینت۔ بی این پی ءِ گوشگ ءِ ردا بیگواہیں بلوچانی درائی، گوادر ءِ درگت ءَ راہبند ساچی، داں ما وتی جند ءِ ہزار سالی ئیں گوستانک، ربیدگ ءُ دودماناں پہریزت بکنیں ءُ چہ دگہ راجانی آبادکاری ءَ چیر مہ تریں۔ لکانی کچ ءَ اوگان وانڈوانی گوں منگ ءَ واترینگ، بلوچستان ءَ پہ آپ امبار ءَ مزنیں بندانی بندگ ءُ بلوچستان ءِ زر ءُ مڈیانی تہا بلوچستان ءِ ونڈ ءِ گیش کنگ ءِ پجیگ ءَ بنجاہی ترامگیجانی تہا پہ بلوچستان ءِ مردماں اشتگیں کارانی سرا بلوچستان ءِ مردماں زیرگ۔ بی این پی ءِ ردا چہ آیانی مسام ءَ بیگواہیں مردمانی دراہی ءِ باندات ءَ دیمروی بیتگ، بلے آیانی گوشگ انت کہ پارٹی ءِ لوٹ ہمیش انت درسیں گار ءُ بیگواہیں مردم زیت وتی لوگ ءَ سر بہ بینت۔ چاگی ءَ ناراہیں کارانی گیش بئیگ ءِ سرا سیاسی گلاں دربندیں زہرشانی کرتگ۔ چاگی شہر ءَ دربندیں زہرشانی دزی ءُ ڈونگی ءِ شہر ءَ گیش بیتگیں کارپدانی بگیری ءَ بیتگ۔ دربندی ءِ جار چہ بی این پی مینگل، جمعیت علماء اسلام ءُ باپاریانی انجمن ءِ نیمگ ءَ پرینگ بیتگ۔ اے درگت ءَ آیاں روانکے کشتگ ءُ چہ واکداراں اے کارانی گرودار کنگ ءِ لوٹ کرتگ۔ پہ کورونا وائرس ءِ پجارگ ءَ چہ بلوچستان ءِ جاندراھی تک ءِ نیمگ ءَ شال ءِ پجیگ ءَ دگہ دمگاں لیزری تپسنج ءُ پی پی ایز دئیگ بیتگ۔ اے دزبوج بالیگ پٹاں دئیگ بیتگ انت۔ شال ءِ بالیگ پٹ ءَ گوں اشاں چہ ڈنی ڈیھاں آیوکیں 20 ءَ گیش مردمانی گیچنکاری سرجم بیتگ ءُ دنیگت ہچ سرانو ءِ تہا کورونا وائرس ءِ نشانی گندگ نہ بیتگ انت۔ سرکاری بنشون ءِ گوشگ انت کہ تربت ءُ گوادر ءِ بالیگ پٹاں ہم سرانوانی گیچنکاری برجاہ انت۔ شال ءُ آئی ءِ نزیکیں دمگاں ہئور ءُ ہمسرک گواریانی نوکیں درچی ءَ گورتگ۔ سارتی گیش بیتگ ءُ شہرمنند جیڑہانی دیمپان بیتگ انت۔ شال ءِ بازیں میتگانی پجیگ ءَ زیارت ءُ کلات ءَ گیس ہم گار بیتگ۔ کاسگ چٹیں سرکار ءِ سروزیر ءَ ماں شال ءَ شے زہد نادراہجاہ ءَ بلوچستان ءِ سری شیمک ماڑی ءِ بنشت ایر کرتگ۔ اے نادراہجاہ 2 سال ءِ تہا بندگ بیت۔ 40 نپادی اے نادراہجاہ ءِ تہا شیمک ءِ دارگ ءُ درمان کنگ ءِ سرجمیں آسراتی بینت۔ شال ءِ بازیں آزمائش جاہاں پہ نادراہیانی آزمائش گرگ ءَ زانوگر کہ پیتالوجسٹ گوشگ بینت نہ بئیگ ءِ گپ پاشک بیتگ۔ جاندراہی تک ءِ ردا شہر ءَ 66 انچیں آزمائش جاہ ہست کہ اودا پیتالوجسٹ نیست۔ شہر ءِ میان ءَ جوڑیں در سرکاری نادراہجاہ ءُ دکانانی تہا جوڑیں آزمائش جاہاں آزمائش گروک بلدیں مردم نہ انت۔ اشانی تہا 11 آزمائش جاہ انچین ہم ہست کہ سلیم میڈیکل کمپلیکس ءِ تہا کار کنگا انت۔ کاسگ چٹیں بلوچستان سرکار ءِ سروزیر جام کمال ءَ درائینتگ، بلوچستان ءِ اگبال جنی ءِ ذمہ وار ما وت ایں۔ آئی ءَ کراچی ءَ مراگشی ءِ تہا گوشتگ، بلوچستان ءَ نی ہچ دلگرانیں بلوچ نیست۔ ایوک ءَ چہ آسراتیاں زبہریں بلوچ دلگران انت ءُ بلوچستان ءِ سرکار اے جیڑہ ءَ ہم زیت گیشینیت۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءِ سیاست مدام بے تاہیریانی آماچ بیتگ۔ مچ ءِ چاگردی کارکن مولاداد راہیجہ ءَ پنچ زندانیگانی ملام پر کرتگ ءُ آ چہ مچ ءِ بنجاہی زندان ءَ یلہ کنائینتگ انت۔ نوتال پولیس ءَ کوش ءِ بہتام ءَ چیریں نوردین ءِ شیر بیگ بگٹی دزگیر کرتگ۔ بہتامی ماجوٹی ءِ نندوکیں نوردین ءِ سرا کوش ءُ کشگ ءِ کوشست ءِ میار وندگ بیتگ۔ دوشنبے ءِ روچ ءَ بلوچستان ءِ وردنی تک ءِ نیمگ ءَ جارے شنگ کنگ ءُ چشیں تیل ءُ روگنانی جوڑ کنگ ءُ بہا کنگ ءِ سرا بندش جنگ بیتگ کہ آیانی جوڑ کنگ ءَ بہداشت ءِ انان دارگ مہ بیت۔ جار ءَ گوشگ بیتگ کہ اگاں کسے چشیں تیل ءُ روگن بہا بہ کنت، آئی ءِ بگیری ءَ بلوچستان وردنی تک ءِ رہبند 2014 ءِ ردا گامگیج زیرگ بیت۔ شال ءِ میتگ کلی ازمائیل ءَ ہوٹل ءِ بان ءِ کپگ ءَ حسین علی پنام بہبل ءِ جان محمد بیران ءُ دو کس ٹپی بیتگ۔ شال ءَ سبزل دگ ءِ نزیک ءَ لوگی ءِ دروازگ ءَ دستی تراکے درنجگ بیتگ۔ اے دستی تراک شپ ءَ لوگ ءِ دروازگ ءَ درنجگ بیتگ۔ پولیس ءَ ہال رسگ ءَ پد دستی تراک ناکارگ کرتگ۔ مشکے ءَ چاکر محمد حسنی مرتگ۔ زرمبش ءِ ہالگس ءَ سر بیتگیں ہالی ءِ تہا اے گوشگ بیتگ کہ سئے شنبے ءُ چار شنبے ءِ میانی شپ ءَ چاکر محمد حسنی مرتگ۔ چاکر ءِ درگت ءَ گوشگ بیگ ءَ انت کہ آ پاکستانی لشکر ءِ چریکے بیتگ۔ آئی ءِ پت دولت محمد حسنی ہم بلوچ سرمچارانی دست ءَ کشگ بیتگ۔ دنیگت چاکر ءِ درگت ءَ چشیں ہال نیست کہ آ کسے ءَ کشتگ یا وتی مرگ ءَ مرتگ۔ چاکر محمد حسنی پاکستانی چریک مہراللہ محمد حسنی ءِ برازتک بیتگ۔ چاگی ءِ کمک چارگزاریں دمگدار آشا زہری ءَ گوں احوالکاراں تران کنان ءَ گوشتگ کہ لیویز ءَ چلگازئی ہند موکونٹوک ءَ کارروائی کرتگ ءُ نشئی نکانانی تہا کارمرد بہوکیں کیمیائی نکان گپتگ۔ اے نکان 50 گونیانی تہا بیتگ انت ءُ شپک اشاں اوگانستان ءَ شپکی کنگ ءَ بیتگ انت۔ لیویز ءَ گاڑی یے ہم دزگیر کرتگ۔ دشت ءُ بل نگور ءَ چہ ہئور ءَ سانمند بیتگیں مردمانی میان ءَ وراک ءُ وردن، گدان ءُ دگہ چیز بہر کنگ بیتگ۔ تربت ءَ باپاریانی انجمن ءِ سروک اسحاق دشتی ءَ گوں واکداراں گند ءُ نند کنگ ءَ پد ہمک یکشنبے ءَ ارزانیں بازاری ءِ جنگ ءِ جہر جتگ۔ بل نگور ءَ ماہے بیت کہ لین نیست۔ گوستگیں ماہ ءَ بیتگیں ہئور ءَ لین ءِ ہپت تیرانی کپگ ءَ پد بل نگور ءِ پجیگ ءَ دشت ءِ بازیں دمگاں شپ ءَ تہروکی ءَ مانشانتگ ءُ لین نیست۔ شاہوانی ٹک ءِ سروک محمد احن شاہوانی ءُ گوہرام بگٹی ءِ سروکی ءَ بیتگیں پتر ءَ شاہوانی ءُ بگٹی ٹکانی میان ءَ بیتگیں 15 سالی ئیں جیڑہ آسرینگ بیتگ۔ گوں پتر ءِ مردماں سروکاں تران کنان ءَ گوشتگ، ٹکانی میان ءِ نسیلی بلوچستان ءِ دیمروی ءِ دیم ءَ میلانک انت۔ پہ ایمن ءُ وشیں چاگردی ءَ مارا وتی تہی جیڑہ آسر کنگ لوٹ انت۔ ہمے پیم نصیر آباد ءَ لہڑی ٹک ءِ سمالزئی شہڑ ءِ میان ءَ بیتگیں وت مہ وتی دلگرانی ہم گوں مزنیں مردمانی وت مہ وتی گند ءُ نند ءَ آسر کنگ بیتگ انت۔ دکی ءَ زورگریں لشکر ءِ چیردستی ءَ مزن جرگہ ءِ نام ءَ مچی یے کنگ بیتگ۔ مچی ءِ تہا لشکریانی چریکاں بہر زرتگ۔ ایف سی ءِ 84می بردست ءِ چیردستی ءَ بیتگیں اے مچی ءَ لشکری کماندار لیاقت علی، کرنل شہریار، کرنل شاہنواز، کمک دمگدار قربان مگسی ءُ دگراں بہر زرتگ۔ ایف سی ءِ کماندار لیاقت علی ءَ گوشتگ کہ آ دکی ءَ پادبالی گوازی ءِ پڑ، شہر ءِ دمکاں بتی جنت ءُ ورزش گسے جوڑ کنت۔ پنجگور ءِ دمگ گچک ءَ جوڑ بئیوکیں مکنڈگ ءِ دگ جوڑ کنوکیں پیمانکار ءَ کار نیم بندگ اشتگ ءُ در شتگ۔ 4 ماہ پیش دگ ءِ بندگ ءِ کار بنا بیتگ انت ءُ ایوک ءَ 40 ماں سدی کار کنگ بیتگ ءُ دنیگت گیشتریں کار پشت کپتگ انت۔ مردماں لوٹ کرتگ کہ رکشان داں گچک دگ ءِ پوڑیانی تہا بیتگیں گوچلیانی درگت ءَ پٹ ءُ پول کنگ بہ بیت۔ کزدار ءَ جنگی آباد کنڈ ءَ ہنڈا پرپٹ ءَ سواریں مردماں یک زاگی ءِ آوار جنگ ءِ کوشست کرتگ۔ اے کوشست دمگ ءِ مردماں بے سوب کرتگ ءُ زہگ پچ گپتگ۔ پرپٹ سوار تچگ ءَ سوبین بیتگ انت۔ ڈیرہ بگٹی ءَ چہ بے روزگاری ءِ دست ءَ شزار بیتگیں ورنایے ءَ وتکشی کرتگ۔ وتکشی کرتگیں ورنا ءِ نام جیٹا ءِ برکت بگٹی گوشگ بیتگ۔ پنجگور ءَ لیویز ءَ زیرگ بیتگیں 300 ءِ نزیک ءَ لیویز کارمنداں پریں 9 ماہ انت کہ پگار رسگا نہ انت۔ گیشتریں مردم چہ دکاناں وام کنگ ءُ وتی گزران ءَ کنگا انت۔ اے مردماں پہ وتی کار ءَ ہیلکاری ہم زرتگ ءُ وتی کاراں ہم یکشلا روگا انت۔ چہ اشاں بازیں مردماں گوشتگ کہ نی آیانی گورا اینکس ہم زر نیست کہ آ پرپٹاں تیل مان بکننت ءُ وتی کار ءِ سرا برونت۔ گنداوگ ءِ میتگ گوٹ علی محمد قاضی پوترہ ءَ 12 سالی زہگے بیر ءِ دہن ءَ کشگ بیتگ۔ نی رویں روکپتی بلوچستان ءَ۔ سئے شنبے ءِ روچ ءَ ماں دزاپ ءَ تامر پجر ءِ ہشتمی مراگاہ بندات بیتگ۔ اے مراگاہ ءَ ہلال ءُ اشراق نامیں تامرشان ءَ 14 تامر پیش دارگ بیت کہ آیانی تہا کودکی تامر ہم ہوار انت۔ تامرانی چارگ ءِ نہاد تاک 4000 تومن ایر کنگ بیتگ۔ سرکاری بنشون ءِ گوشگ انت کہ چہ بلوچستان ءِ سیمسری بازارکاں اے سال ءِ بنداتی دہیں ماہاں باپار ءِ تہا گیشی اتکگ۔ اے گیشی چہ گوستگیں سال ءَ 76 ماں سدی گیشتر انت۔ چہ سیمسری بازارکاں 540 میلیون ڈالر ءِ باپار بیتگ۔ واکدار اوست کنگ ءَ انت کہ چہ بلوچستان ءِ سیمسراں 1 میلیارڈ ڈالر ءِ چیز دری ڈیہاں دیم دئیگ بیت۔ سئے شنبے ءِ روچ ءَ بنگلہ دیش ءِ سفیر چہبار ءِ باپاری بندن ءِ تر ءُ تاب ءَ اتکگ۔ ای ایف ایم گوسال اعظم سارکار ءَ گوں بلوچستان ءُ سیستان ءِ بندنی ءُ دریاوردی تک ءِ کارمستر ءَ ہم گندک کرتگ۔ آئی ءَ گوشتگ کہ بنگلہ دیش چہ چہبار بندن ءِ پارست ءَ باپار کنگ لوٹیت ءُ اے بندن پہ آیانی ڈیہ ءِ باپار ءُ سرمایہ گزاراں جوانیں کار آسراتی یے۔ سراوان ءِ ہند گپور آباد ءَ ارماگ ءِ بستگ بندی کنوکیں بنداتی کارجاہ ءَ کار بندات کرتگ۔ اے بلوچستان ءِ سری ارماگ بستگ بندی کنوکیں کارجاہ انت۔ صندوق ءِ کار آپرینی ءِ امید ءِ سرکارمند ادریس دینارزئی ءَ گوشتگ کہ اے ماں بلوچستان ءَ ارماگانی بستگ بندی ءِ بنداتی کارجاہ انت کہ گوں صندوق ءِ کار آپرینی ءِ پلہ مرزی ءَ کارے بندات کرتگ۔ اے کار ءِ سرا 80 میلیارد ریال ہرچ کنگ بیتگ کہ آیانی تہا 66 میلیارد ریال وام انت کہ آیانی سرا ہچ رنگیں سیت گرگ نہ بیت۔ اے کارجاہ ءَ 30 کس ءَ روزگار رسیت۔ چہ میر جاوہ ءِ سیمسر ءَ روکپتی بلوچستان ءَ آیوکیں ایرانی ءُ ڈنی مساپرانی چہ کورونا وائرس ءِ پژدر ءَ گیچن کاری بنا کنگ بیتگ۔ دزاپ زانشتجاہ ءِ جاندراہی زانشت تک ءِ سروک ڈاکٹر سید محمد ہاشمی شہری افزود ءَ اے درگت ءَ درائینتگ، ایرانی ماہ بہمن ءِ بنداتی روچاں بگر داں انی 6500 مساپرانی چہ ایران ءِ ہاک ءَ پاد ایر کنگ ءَ پیش گیچن کاری کنگ بیتگ۔ مساپر پولیو ءِ ترمپ وارینگ بیتگ انت ءُ گوں لیزری تپسنج ءَ آیانی بالاد ءِ گرمائش چارگ بیتگ۔ نی ایران ءُ پاکستان ءِ لہتیں گچینی ہال۔ ترندرویں لیکہانی بروردا ہندوستان بار و بانگ بیت۔ اے گپ پاکستان ءِ سروزیر عمران ہان ءَ وتی ملائیشیا ءِ سواد ءَ تران کنان گوشتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ اگاں ہندوستان ءَ ترندروی ءِ جن چہ بوتل ءَ ڈن در بئیت، آئی ءِ پدا بوتل ءَ مان کنگ گرانیں کارے بیت۔ آئی ءَ چوش ہم گوشتگ کہ مارا اسلام ءِ تنگویں باریگ چارگ لوٹیت کہ اودا درسیں مذہب یکجاہ بیتگ انت و مردمانی تہا اوپار بیتگ۔ چترال ءَ کورونا وائرس ءِ دروگیں ہال شنگ کنوکیں مردمی ءِ بگیری ءَ پولیس گس ءَ گزارش دئیگ بیتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ کماش بلاول بھٹو زرداری ءَ چہ سرکار ءَ لوٹ کرتگ کہ آ جہانی مالیاتی ترامگیج I am ایپ ءِ بستگ ءِ سرا چار و بچار بہ کنت۔ آئی ءَ بیہار داتگ کہ اگاں سرکار ءَ چش نہ کرت، مارچ ءَ آئی ءِ بگیری ءَ سرجمیں ڈیہہ ءَ زرمبشتے پاد کنگ بیت۔ اے گپ آئی ءَ لیاری ءَ سبزیں پاکستان مراگش ءِ بنداتی مراگاہ ءَ جتگ انت۔ آئی ءَ گوشتگ، اے سرکار راج ءِ دژمن انت و مئے مردمانی گزرانکی اگبالانی پچ گرگ ءِ کوشست کنگا انت۔ اگاں ما وتی استان ءِ درور بدیاں، داں انیگا مارا چہ این ایف سی ءَ 140 ارب کلدار کم رستگ۔ پاکستان ءِ سروزیر عمران ہان ءَ واہگ پدر کرتگ کہ چہ چرس ءَ درمان جوڑ کنگ بہ بیت۔ اے گپ پاکستان ءِ ڈیہی وزیر شہریار آپریدی ءَ جتگ۔ آئی ءَ گوشتگ کہ ما ہمک سال مزنیں کچے ءَ ہیروئن، چرس و تریاک گریں و پدا اشاں بن دئیں، وہدے کہ دگہ ڈیہاں چہ اشاں درمان جوڑ کنگ بیت۔ آئی ءَ گوشتگ، چہ سروزیر ءِ واہگ ءَ پد ما ہمے درگت ءَ شہر کنگا ایں۔ ایرانی آمیدگس ءَ چاریگی ءِ میار ءَ امیر رحیم پور پاہو ءِ ڈنڈ داتگ۔ آمیددانک ءِ جارکش غلام حسین اسماعیلی ءَ اے ردا گوشتگ، امیر رحیم پور سیاہ سازمان ءِ چاریگ بیتگ و آئی ءَ لوٹتگ ایران ءِ جوہری ہالاں امریکہ ءَ بدنت، پمشکا چہ آمیدگس ءِ نیمگ ءَ آئی ءِ مرگ ءِ پرمان دئیگ بیتگ۔ ایرانی آمیددانک ءِ جارکش غلام حسین اسماعیلی ءَ دگہ درشانی ءَ گوشتگ، عیسی شریپی یلہ کنگ نہ بیتگ و زم ءِ پجیگ ءَ دگہ پنچ کس ہم دزگیر انت کہ چہ آیاں جست و پرس بئیگا انت۔ زم ءِ سرجمیں نام روح اللہ زم انت کہ آئی ءَ احمد نیوز ءِ نام ءَ ٹیلی گرام چینلے جوڑ کرتگ ات۔ ایرانی سرکار ءِ ردا زم ایران ءِ آشوب ءِ بگیری ءَ کار ءَ بیتگ۔ ایران ءِ دری کارانی وزیر جواد ظریف ءَ ٹیوٹر ءَ ماں چینی زبان ءَ شکساتگیں ٹیوٹ ءَ گوشتگ، کورونا ءِ گرودار ءَ چین ءَ سوبمندیں گامگیج چست کرتگ و اسلامی استمان ایران اے جاوراں چین ءِ کش ءَ اوشتیت۔ آئی ءَ کورونا ءِ پژدر ءَ گوں چین ءَ امریکہ ءِ روشت ایر جتگ و گوشتگ کہ مارا باور انت 2009 ءَ امریکہ ءَ شنگ بیتگیں سی ایچ 1 نامیں وائرس ءِ گرودار ءَ امریکی درشانک ءِ دیما چین ءِ گامگیج گہتر و سوبمند انت۔ ایران ءِ تہا دری سرمایہ گزاری ءَ 50 ماں سدی گیشی اتکگ۔ ایران ءِ ڈیہی گابد پرہاد دژپسند ءَ سئے شنبہ ءِ روچ ءَ گوں احوالکاراں گوشتگ، 1997 ءَ ایران ءِ مزن راہشون ءَ پرمان داتگ کہ ڈیہہ ءِ گزرانک ءِ باندات ءَ نپت ءِ سرا اوست کم کنگ و درنپتی گزرانکی گامگیج زیرگ بہ بیت۔ اے ردا بازیں گامگیج زیرگ بیتگ و چہ سونگ ءَ رستگیں زر ہم است انت کہ سرکار ءِ ہرچانی مزنیں باری ءَ پیلو کن انت۔ آئی ءَ گوشتگ کہ ایرانی درنپتی چیزانی ڈن ءَ روگ ءِ دیم ءِ دارگ ءَ دژمناں باز کوشست کرتگ، بلے بے سوب بیتگ انت و اے سال ءِ بنداتی 10 ماہانی میان ءَ درنپتی چیزانی وزن ءِ ردا درامبری ءِ تہا 20 ماں سدی گیشی گندگ بیتگ۔ تہران ءَ برجاہیں ٹیکنالوجی انویسٹمنٹ ءِ دومی میان استمانی نیاد ءَ 120 ڈیہی و دری شرکتاں بہر زرتگ۔ ایران ءِ راجی باسکٹ بالی بولک جہان ءِ ہشت گہتریں بولکانی لڑ ءَ ہوار انت۔ 2020 ءَ ٹوکیو ءَ بئیوکیں اولمپک مرداں گیشی ءَ ہم بولک ماں چکاسی گوازیاں سوبین بیتگ۔ ایرانی آشوب پازیں سپاہ ءِ کلانہیں کماندار ازگر پاشاپور سیریا ءِ استان حلب ءَ گوں سرکار بگیریں جنگولاں بیتگیں میڑے ءَ کشگ بیتگ۔ ریڈیو زرمبش بلوچی ءِ کوشست انت کہ وتی گوشداروکاں بلوچستان ءِ کنڈ کنڈ ءِ ہالاں سرپد بہ کنت۔ شما مئے توار ءَ چہ یوٹیوب، فیس بک ءُ وٹس اپ ءِ کڈک ءَ گوشداشت کن ات۔ اے ہال یکشنبہ ءَ گر داں پشنبہ ءَ ہپتگے چار روچ چہ رودرتکی بلوچستان ءِ سہب ءِ ادار 5 ءَ پد شنگ بینت۔ اشانی پجیگ ءَ چہ زرمبش بلوچی ءِ نیمگ ءَ شمارینکی روتاکے ہم شنگ بیت۔ شما مئے ہال ءُ دگہ مراگشاں چون سما کن ات؟ مارا مئے وٹس اپ 0031 686 25 98 42 ءَ ہال بکن ات۔ اگاں شما لوٹ ات کہ شمے دمگ ءِ ہالاں ما شنگ بکنیں، مارا ہمے شمارہ ءَ رہوت بکن ات۔